سئیں، کیا بات ہے، کمال۔ واہ، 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 کیا بات۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ واہ سئیں، کیا بات۔ حبیب اللہ۔ پڑھے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ حضرات جیڑھے ٹھڈے ٻیٹھن، او آکھن سبحان اللہ، باقی تمام حضرات چپ رہن۔ اور ہݨ گرمی کائنی، سردی ماشاءاللہ میرے خیال اچ آ ڳئی ہے۔ اللہ دی رحمت وسدی کھڑی ہوسے، چلدی کھڑی ہوسے۔ تے باقی تساں جیڑھے چپ کیتی ٻیٹھو تے گوݙے پکڑی ٻیٹھو، تے اے گوݙے چھوڑ ٻہو، چپ کوں نا، چپ کروا ݙیو تے باقی اپݨی زبان کوں ٻولو۔ زبان دے نال اچی مٹھی زبان دے نال، مٹھی زبان دے نال تے مٹھی آواز دے نال اچی ہر جا تے سبحان اللہ سݨواؤ۔ ہاں، عبداللہ سعیدی صاحب اور حسنین رضا قادری صاحب، بھائی یونس صاحب، محمد عربی احمد سعیدی صاحب، توجہ فرماؤ۔ میݙا مولا ݙے توفیق میکوں، میں آ کے تیݙا در ݙیکھاں۔ پہلے ݙیکھاں رونق کعبے دی، پچھے مدنی سائیں دا در ݙیکھاں۔ پہلے ݙیکھاں رونق کعبے دی، پچھے مدنی سائیں دا در ݙیکھاں۔ جیویں لوک کریندن عمرہ ہے، اوویں ہک واری میں کر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پووے تیݙے یار دے، متاں شاکر بخشش تھی پووے تیݙے یار دے شاہ متاں شاکر بخشش تھی پووے تیݙے یار دے شہر اچ مر ݙیکھاں۔ سبحان اللہ، کیا بات۔ اور حضرات، جناب حسنین رضا قاضی صاحب نے فرمائش کیتی ہے، انشاءاللہ میں فرمائش پڑھ تے اڳلی جیڑھی حاضری ہوسے انشاءاللہ سݨویساں۔ ایہا ریت سکھی ہئی کہیں کنوں، ایہا ریت سکھی ہئی کہیں کنوں، ڈھولا لک چھپ دی۔ ایہا ریت سکھی ایہا ریت سکھی پن یار فرید، نہ جیواں میں، کیوں ایݙی اوکھی تھیواں میں۔ کیا بات ہے، کمال۔ حضرات، خواجہ غلام فرید سئیں دا علاقہ ہے، تساں خواجہ غلام فرید سئیں دی محبت ݙیکھتے اور میرے خیال ہے کجھ کجھ انہاں دے مریدین وی ہوسن، جیڑھے جیڑھے انہاں دے مریدین ہن، سارے ہتھ چا تے جوش دے نال اچے آکھو سبحان اللہ۔ بن یار فرید نہ جیواں میں، بن یار فرید نہ جیواں میں، کیوں ایݙی اوکھی تھیواں میں، لو زہر پیالہ پیواں میں، چھٹ پوساں سولے سئیں کنوں، ایہا ریت سکھی، ایہا ریت سکھی ہے کہیں کنوں، تلا لک چھپ دی میں کنوں، ایہا ریت سکھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹٹے دل دا قصہ اکھیاں توں ہر وی توں پچھݨا پوسی۔